دعاء الندبة. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک وتعالی فی کتابہ المجید وهو اصدق القائلین وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم قل ما یعبأ بکم ربی لولا دعاؤکم۔ اللہ تبارک وتعالی آپ سب کو، ہم سب کو اہل دعا اور اہل مناجات میں سے قرار دے۔ یہ ایام پوری دنیا کے لیے سخت ہیں اور ہم اہل ایمان مسلمان اقوام کے لیے زیادہ سخت۔ جس طرح کی وبا پوری دنیا میں آئی ہوئی ہے اور اس وقت پاکستان کا ہر شہری پریشان ہے، باقی اسلامی ممالک کے شہری پریشان ہیں، ایک ایسے موقع پر انسان جتنا بھی سوچتا ہے اس نتیجے پر پہنچتا ہے کہ ہم واقعی بہت کمزور مخلوق ہیں۔ اگر یہ وبا نہ آتی تو ہم شاید اپنے اندر کے انہی فرعونوں کے ساتھ، جن کو ہم نے اپنا معبود بنایا ہوا ہے، زندگی گزار رہے ہوتے۔ اس بیماری نے ہمیں یہ یاد دلایا کہ ہماری حیثیت بس اتنی سی ہے کہ ایک چھوٹا سا جرثومہ، ایک چھوٹا سا وائرس 7 ارب انسانوں کو مضطرب کر کے، خانہ نشین کر کے یہ ثابت کر سکتا ہے کہ کوئی ہے جو اس پورے نظام ہستی کو چلا رہا ہے، کوئی ہے جو معبود حقیقی ہے، کوئی ہے جو مدبر الامور ہے، کوئی ہے جو اس تمام کائنات کا خالق ہے۔ اور اس کے مقابلے میں جو لوگ اس کو بھول جاتے ہیں وہ کچھ بھی نہیں ہیں، ان کی کوئی حیثیت نہیں ہے۔ وہ چاہے جتنا بھی اپنے آپ کو بڑا کر لیں، جتنا بھی بڑا بننے کی کوشش کریں، جتنا بھی طاقتور بننے کی کوشش کریں، جتنا بھی اپنے آپ کو یہ ثابت کرنے کی کوشش کریں کہ ہم سے بڑا کوئی نہیں ہے، لیکن ایسا نہیں ہے۔ اوپر ایک ایسی ہستی موجود ہے جو تمام چیزوں کو دیکھ رہی ہے اور اس طرح کی وباؤں کے ذریعے سے بتا رہی ہے وہ ہستی کہ تم کچھ نہیں ہو، جو کچھ ہے وہ صرف اور صرف اللہ کی ذات ہے۔ ہم جب قرآن پڑھتے ہیں تو دیکھتے ہیں کہ اللہ تبارک و تعالی ہمیں مخاطب کر کے فرماتا ہے، قل، اے رسول، ان لوگوں سے، یعنی مجھ سے، آپ سے، ہم سب سے یہ کہیے، ما یعبأ بکم ربی لولا دعاؤکم، اگر تمہاری دعائیں نہ ہوں تو تمہارا رب تمہاری طرف کبھی توجہ نہ دے۔ دعا اس موقع پر محسوس ہوتا ہے کہ بہترین ہتھیار ہے جب انسان کسی مصیبت کا شکار ہوتا ہے۔ یہ ایام آپ دیکھیے کہ ہم کتنے کمزور ہیں کہ گھروں میں مقید ہیں۔ پاکستان کی 22 کروڑ کی آبادی گھروں میں اس وقت محصور ہے، باہر نکل نہیں سکتی، قرنطینہ میں ہے، لاک ڈاؤن میں ہے۔ کیوں؟ صرف ایک چیز کا خوف ہے اور وہ چیز کیا ہے؟ وہ ایک ایسا وائرس ہے جس کو ہماری یہ آنکھیں دیکھ بھی نہیں سکتی۔ گویا ایک چھوٹے سے وائرس کے ذریعے سے اللہ ہمیں متوجہ کر رہا ہے کہ آؤ میری بارگاہ کی طرف، آؤ میرے سامنے، آؤ اپنا سر جھکاؤ، مجھ سے گفتگو کرو، لوٹ آؤ دنیا سے اپنے رب کی طرف، مناجات کرو، گفتگو کرو، اپنے دل کا حال میرے سامنے رکھو، تم جو مانگو گے میں عطا کروں گا۔ میں پڑھ رہا تھا کہ آیت اللہ العظمیٰ بہجت یہ فرماتے ہیں کہ اگر تم یہ سمجھتے ہو کہ تمہاری دعا قبول نہیں ہوتی تو غلط سمجھتے ہو۔ کوئی دعا ایسی نہیں ہے جو اللہ کی بارگاہ میں سنی نہ جاتی ہو۔ ہاں، تمہاری مصلحت میں ہو تو فوراً قبول ہوتی ہے، اگر مصلحت میں نہ ہو تو پھر مختلف شکلوں میں اس کا اجر بھی ملتا ہے اور وہ چیزیں تمہارے نامہ اعمال میں ثبت بھی ہوتی ہیں اور تمہارے لیے ذخیرہ بھی بنتی ہیں۔
اس لیے جمعے کا دن چونکہ امام زماں کا دن ہے، جمعے کا دن چونکہ ندبے کا دن ہے، جمعے کا دن چونکہ صلوات، درود، عبادت، عبودیت، مناجات اور اللہ سے ہم کلامی کا دن ہے، جمعے کا دن چونکہ سید الایام ہے، اس لیے ہم نے سوچا کہ دعائے ندبہ کے ذریعے سے امام عصر کی بارگاہ میں حاضر ہو کر ان کو اپنا شفیع بنا کر اس وحیانی کلام اور معصوم کی زبان سے نکلے ہوئے اس کلام کے ذریعے سے اپنے وقت کے امام کو پکاریں، ان سے یہ کہیں کہ اے امام، ہم آپ کی بارگاہ میں حاضر ہیں، آپ اللہ کی بارگاہ میں ہماری شفاعت کیجیے، اس مصیبت سے عالم انسانیت کو نکالنے میں آپ ہماری مدد کیجیے، چونکہ ہم یہ جانتے ہیں کہ دنیا میں جو کچھ بھی ہوتا ہے اللہ کے ارادے سے اور آپ کے ذریعے سے ہوتا ہے، اس لیے کہ آپ ولی اللہ الاعظم ہیں، اس لیے کہ آپ حجت اللہ الاعظم ہیں، اس لیے کہ آپ مخلوق اور خالق کے درمیان واسطۂ فیض ہیں، اس لیے کہ اللہ جب اپنی مخلوق کو مشکلات سے نجات دیتا ہے تو آپ کے فیض سے دیتا ہے، اس لیے کہ اللہ جب اپنی مخلوق کو روزی دیتا ہے تو آپ کے طفیل اور آپ کے فیض سے دیتا ہے۔ تو اس حوالے سے جمعہ سید الایام اور بہترین دن اور امام عصر کا جو واسطہ اور توسل ہے وہ بھی وقت کے حجت، وقت کے امام اور اللہ کے ولی کا واسطہ ہے، اور مجھے امید ہے، یقین ہے، علم ہے کہ ان دو مناسبتوں سے یقیناً ہماری دعائیں قبول بھی ہوں گی، مستجاب بھی ہوں گی، اور اللہ تبارک و تعالیٰ انہی دعاؤں کے صدقے میں ہمارے دلوں کو نرم کرے گا اور ہمیں اپنے قریب تر کرے گا، اور ان دعاؤں کی قبولیت کے نتیجے میں عالم اسلام سے، عالم انسانیت سے، اور خصوصاً اہل ایمان کے اوپر سے یہ جو اس وقت کرونا کی وبا مسلط ہو رہی ہے آہستہ آہستہ، اس سے سب کو انشاءاللہ تعالیٰ نجات عطا فرمائے گا۔ اللہ تبارک و تعالیٰ ہم سب کی توفیقات خیر میں اضافہ فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد، اللہم صل علی محمد وآل محمد۔ الحمد للہ رب العالمین، وصلی اللہ علی سیدنا محمد النبی وآلہ وسلم تسلیما۔ اللہم لک الحمد علی ما جرى به قضاؤک فی اولیائک الذین استخلصتهم لنفسک ودینک اذا اخترت لهم جزیل ما عندک من النعیم المقیم الذی لا زوال له ولا اضمحلال بعد ان شرطت علیہم الزہد فی درجات هذه الدنیا الدنیہ وزخرفها وزبرجها فشرطوا لك ذلك وعلمت منهم الوفاء به فقبلتهم وقربتهم وقدمت لهم الذكر العلي والثناء الجلي وأهبطت عليهم ملائكتك وكرمتهم بوحيك ورفدتهم بعلمك
وجعلتهم الذريعة إليك والوسيلة إلى رضوانك، فبعض أسكنته جنتك إلى أن أخرجته منها، وبعض حملته في فلكك ونجيته ومن آمن معه من الهلكة برحمتك، وبعض اتخذته لنفسك خليلا. وسألك لسان صدق في الآخرين فأجبته وجعلت ذلك عليا، وبعض كلمته من شجرة تكليما، وجعلت له من أخيه ردءا ووزيرا، وبعض أولدته من غير أب وآتيته البينات، وأيدته بروح القدس، وكل شرعت له شريعة ونهجت له منهاجا، وتخيرت له أوصياء مستحفظا بعد مستحفظ من مدة إلى مدة، إقامة لدينك وحجة على عبادك، ولئلا يزول الحق عن مقره ويغلب الباطل على أهله، ولا يقول أحد لولا أرسلت إلينا رسولا منذرا وأقمت لنا علما هاديا فنتبع آياتك من قبل أن نزل ونخزى، إلى أن انتهيت بالأمر إلى حبيبك ونجيبك محمد صلى الله عليه وآله، فكان كمن تجبته سيد من خلقته وصفوة من اصطفيته وأفضل من اجتبيته وأكرم من اعتمدته، قدمته على أنبيائك وبعثته إلى الثقلين من عبادك وأوطأته مشارقك ومغاربك، وسخرت له البراق وعرجت بروحه به إلى سمائك، وأودعته علم ما كان وما يكون إلى انقضاء خلقك، ثم نصرته بالرعب وخففته بجبرائيل وميكائيل والمصومين من ملائكتك، ووعدته أن تظهر دينه على الدين كله ولو كره المشركون، وذلك بعد أن بوأته مبوأ صدق من أهله، وجعلت له ولهم أول بيت وزع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين، فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا، وقلت إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا.
ثم جعلت أجر محمد صلواتك عليه وآله مودتهم في كتابك، فقلت قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، وقلت ما سألتكم من أجر فهو لكم، وقلت ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا، فكانوا هم السبيل إليك والمسلك إلى رضوانك. فلما انقضت أيامه أقام وليه علي بن أبي طالب صلواتك عليهما وآلهما هاديا، إذ كان هو المنذر ولكل قوم هاد. فقال والملأ أمامه من كنت مولاه فعلي مولاه، اللهم وال من والاه وعاد من عاداه، وانصر من نصره واخذل من خذله. وقال من كنت أنا نبيه فعلي أميره، وقال أنا وعلي من شجرة واحدة وسائر الناس من شجر شتى. وأحله محل هارون من موسى، فقال له أنت مني بمنزلة هارون من موسى، إلا أنه لا نبي بعدي. وزوجه ابنته سيدة نساء العالمين، وأحل له من مسجده ما حل له وسد الأبواب إلا بابه، ثم أودعه علمه وحكمته، فقال أنا مدينة العلم وعلي بابها، فمن أراد المدينة والحكمة فليأتها من بابها. ثم قال أنت أخي ووصي ووارثي، لحمك من لحمي ودمك من دمي، وسلمك سلمي وحربك حربي، والإيمان مخالط لحمك ودمك كما خالط لحمي ودمي. وأنت غدا على الحوض خليفتي، وأنت تقضي ديني وتنجز عداتي، وشيعتك على منابر من نور مبيضة وجوههم حولي في الجنة وهم جيراني. ولولا أنت يا علي لم يعرف المؤمنون بعدي، وكان بعده هدى من الضلال ونورا من العمى، وحبل الله المتين وصراطه المستقيم لا يسبق بقرابة في رحم ولا بسابقة في دين، ولا يلحق في منقبة من مناقبه يحزو حزو الرسول صلى الله عليهما وآلهما، ويقاتل على
التأويل ولا تأخذ في الله لومة لائم. وقد وطر فيه صناديد العرب وقتل أبطالهم وناوش ذؤبانهم، فأودع قلوبهم أحقادا بدرية وخيبرية وحنينية وغيرهن، فأصبت على عداوته وأكبت على منابذته حتى قتل الناكسين والقاسطين والمارقين. ولما قضى نحبه وقتله أشقى الأشقياء من الأولين والآخرين، أشقى الآخرين يتبع أشقى الأولين. لم يمتثل أمر رسول الله صلى الله عليه وآله في الهادين بعد الهادين، والأمة مصرة على مقته مجتمعة على قطيعة رحمه وإقصاء ولده إلا القليل ممن وفى لرعاية الحق فيهم، فقتل من قتل وسبي من سبي وأقصي من أقصي، وجرى القضاء لهم بما يرجى له حسن المثوبة. إذ كانت الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين، وسبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. ولن يخلف الله وعده وهو العزيز الحكيم. فعلى الأطائب من أهل بيت محمد وعلي صلى الله عليهما وآلهما فليبكي الباكون، وإياهم فليندب النادبون، ولمثلهم فلتزرف الدموع وليصرخ الصارخون ويضج الضاجون ويعج العاجون. أين الحسن أين الحسين أين أبناء الحسين؟ صالح بعد صالح وصادق بعد صادق، أين السبيل بعد السبيل؟ أين الخيرة بعد الخيرة؟ أين الشموس الطالعة؟ أين الأقمار المنيرة؟ أين الأنجم الظاهرة؟ أين أعلام الدين وقواعد العلم؟ أين بقية الله التي لا تخلو من العطرة الهادية؟ أين المعد لقطع دابر الظلمة؟ أين المنتظر لإقامة الأمت والعواج؟ أين المرتجى لإزالة الجور والعدوان؟ أين المدخر لتجديد الفرائض والسنن؟ أين المتخير لإعادة الملة والشريعة؟ أين المؤمل لإحياء الكتاب وحدوده؟ أين محيي معالم الدين وأهله؟ أين قاسم شوكة المعتذرين؟
أين قاسم شوكة المعتدين؟ أين هادم أبنية الشرك والنفاق؟ أين مبيد أهل الفسوق والعصيان والطغيان؟ أين حاصد فروع الغي والشقاق؟ أين طامس آثار الزيغ والأهواء؟ أين قاطع حبائل الكذب والافتراء؟ أين مبيد العتاة والمردة؟ أين مستأصل أهل العناد والتضليل والإلحاد؟ أين معز الأولياء ومذل الأعداء؟ أين جامع الكلمة على التقوى؟ أين باب الله الذي منه يؤتى؟ أين وجه الله الذي إليه يتوجه الأولياء؟ أين السبب المتصل بين الأرض والسماء؟ أين الصاحب يوم الفتح وناشر رأية الهدى؟ أين مؤلف شمل الصلاح والرضا؟ أين الطالب بزحول الأنبياء وأبناء الأنبياء؟ أين الطالب بدم المقتول بكربلاء؟ أين المنصور على من اعتدى عليه وافترى؟ أين المضطر الذي يجاب إذا دعا؟ أين صدر الخلائق ذو البر والتقوى؟ أين ابن النبي المصطفى وابن علي المرتضى وابن خديجة الغراء وابن فاطمة الكبرى؟ بأبي أنت وأمي ونفسي لك الوقاء والحماء يا ابن السادة المقربين، يا ابن النجباء الأكرمين، يا ابن الهداة المهديين، يا ابن الخيرة المهذبين، يا ابن الغطارفة الأنجبين، يا ابن الأطائب المطهرين، يا ابن الخزارمة المنتجبين، يا ابن القماقمة الأكرمين، يا ابن البدور المنيرة، يا ابن السرج المضيئة، يا ابن الشهب الثاقبة، يا ابن الأنجم الظاهرة، يا ابن السبل الواضحة، يا ابن الأعلام اللائحة، يا ابن العلوم الكاملة، يا ابن السنن المشهورة، يا ابن المعالم المأثورة، يا ابن المعجزات الموجودة، يا ابن الدلائل المشهودة، يا ابن الصراط المستقيم، يا ابن النبأ العظيم، يا ابن من هو في أم الكتاب لدى الله علي حكيم، يا ابن الآيات والبينات، يا ابن الدلائل الظاهرات، يا ابن البراهين الواضحات الباهرات، يا ابن الحجج البالغات، يا ابن النعم الصابغات، يا ابن طه والمحكمات، يا ابن ياسين والزاريات، يا ابن الطور والعاديات،
يا ابن من دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى دنوا واقترابا من العلي الأعلى. ليت شعري أين استقرت بك النوى، أين استقرت بك النوى، بل أي أرض تقلك أو ثرى أبي رضوى أو غيرها أمضيت. عزيز علي أن أرى الخلق ولا ترى، ولا أسمع لك حسيسا ولا نجوى. عزيز علي أن تحيط بك دوني البلوى، ولا ينالك مني ضجيج ولا شكوى. بنفسي أنت من مغيب لم يخلو منا، بنفسي أنت من نازح ما نزح عنا. بنفسي أنت أمنية شائق يتمنى من مؤمن ومؤمنة ذكرا فحنا. بنفسي أنت من أقيد عز لا يسامى، بنفسي أنت من أثيل مجد لا يجارى. بنفسي أنت من تلاد نعم لا تزاحى. بنفسي أنت من نصيف شرف لا يساوى. إلى متى أحار فيك يا مولاي، وإلى متى وأي خطاب أصف فيك وأي نجوى. عزيز علي أن أجاب دونك وأناغى، عزيز علي أن أبكيك ويخذلك الورى. عزيز علي أن يجري عليك دونهم ما جرى. هل من معين فأطيل معه العويل والبكاء. هل من جزوع فأساعد جزعه إذا خلا. هل قزيت عين فساعدتها عيني على القضاء. هل إليك يا ابن أحمد سبيل فتلقى. هل يتصل يومنا منك بعدة فنحظى. متى نرد مناهلك الروية فنروى. متى ننتفع من عذب مائك فقد طال الصدى. متى نغاديك ونراوحك فنقر عينا. متى ترانا ونراك وقد نشرت لواء النصر ترى. أترانا نحف بك وأنت تؤم الملأ، وقد ملأت الأرض عدلا. وأزقت أعداءك هوانا وإقابا. وأبرت العطاة وجحدت الحق، وقطعت دابر المتكبرين، واجتثثت أصول الظالمين. ونحن نقول الحمد لله رب العالمين. اللهم أنت كشاف الكرب والبلوى، وإليك أستعدي فعندك العدوى. وأنت رب الآخرة والدنيا، فأغث يا غياث المستغيثين عبيدك المبتلى. وأره سيده يا شديد القوى، وأزل عنه به الأسى والجوى. وبرد غليله يا من على العرش استوى، ومن إليه الرجعى والمنتهى. اللهم ونحن عبيدك الطائقون إلى وليك المذكر بك وبنبيك خلقته لنا عصمة وملاذا.
وأقمته لنا قواما ومعاذا وجعلته للمؤمنين منا إماما فبلغه منا تحية وسلاما وزدنا بذلك يا رب إكراما واجعل مستقره لنا مستقرا ومقاما وأتمم نعمتك بتقديمك إياه أمامنا حتى توردنا جنانك ومرافقة الشهداء من خلصائك. اللهم صل على محمد وآل محمد وصل على محمد جده ورسولك السيد الأكبر وعلى أبيه السيد الأصغر وجدته الصديقة الكبرى فاطمة بنت محمد وعلى من اصطفيت من آبائه البررة وعليه أفضل وأكمل وأتم وأدوم وأكثر وأوفر ما صليت على أحد من أصفيائك وخيرتك من خلقك وصل عليه صلاة لا غاية لعددها ولا نهاية لمددها ولا نفاد لأمدها. اللهم وأقم به الحق وأدحز به الباطل وأدل به أولياءك وأذلل به أعداءك وصل اللهم بيننا وبينه وصلة تؤدي إلى مرافقة صلفه واجعلنا ممن يأخذ بحجزتهم ويمكث في ظلهم وأعنا على تأدية حقوقه إليه والاجتهاد في طاعته واجتناب معصيته وامنن علينا برزاه وهب لنا رأفته ورحمته ودعاءه وخيره ما ننال به سعة من رحمتك وفوزا عندك واجعل صلاتنا به مقبولة وذنوبنا به مغفورة ودعاءنا به مستجابة واجعل أرزاقنا به مبسوطة وهمومنا به مكفية وهمومنا به مكفية وهمومنا به مكفية وهمومنا به مكفية وحوائجنا به مقضية وأقبل إلينا بوجهك الكريم واقبل تقربنا إليك وانظر إلينا نظرة رحيمة نستكمل بها الكرامة عندك ثم لا تصرفها عنا بجودك واسقنا من حوز جده صلى الله عليه وآله بكأسه وبيده ريان ربيا هنيئا صائغا لا ظمأ بعده يا أرحم الراحمين. نسألك اللهم وندعوك باسمك العظيم الأعظم الأعظ الأجل الأكرم يا الله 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 يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم انصر الإسلام والمسلمين وعساكر الموحدين وانصر من نصر الدين واخذل من خذل الدين.
اللهم عجل لوليك الفرج والعافية والنصر واجعلنا من أعوانه وشيعته ومحبيه. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين أبدا. باراللہ ہمارے تمام گناہوں کی مغفرت فرما. باراللہ جو بیماری اس وقت پوری عالم انسانیت کے لیے خطرہ ہے، ہمیں بھی اور تمام مسلمانوں کو بھی اور تمام انسانوں کو بھی اس مہلکے سے، اس ہلاکت سے، اس بیماری سے، اس وبا سے نجات عطا فرما. باراللہ ہم سب کے گناہ معاف فرما. جو لوگ جہاں جہاں اس دعا کو سن رہے ہیں اور آمین کہہ رہے ہیں، ان سب کی حاجات کو قبول فرما. باراللہ ہم سب کی مشکلات اور مصائب کو دور فرما. جو بیمار ہیں انہیں شفائے عاجل و کامل عطا فرما. جو پریشان حال ہیں ان کی پریشانیوں کو دور فرما. جن گھروں میں مشکلات ہیں ان گھروں پر اپنی رحمت نازل فرما. جو لوگ بیمارستانوں میں ہیں، ہسپتالوں میں ہیں، قرنطینے میں ہیں، ان سب کو ان مشکلات سے نجات عطا فرما. باراللہ امام عصر کے ظہور میں تعجیل فرما. باراللہ ہم سب کو ان کے اعوان و انصار میں شمار فرما. باراللہ ہم سب کے گناہوں کی بخشش فرما. باراللہ ہمارے قلوب کی تطہیر فرما. ہمارے باطن کو پاکیزہ فرما. ہمارے باطن کو نورانی فرما. باراللہ عالم انسانیت کی خدمت کی توفیق عطا فرما. باراللہ امام عصر کے ظہور میں تعجیل فرما. ہمیں ان کے اعوان و انصار میں شمار فرما. ان کے ظہور کی راہیں ہموار کرنے کی توفیق عطا فرما. جن گھروں میں بیمار ہیں ان سب کو شفائے عاجل و کامل عطا فرما. باراللہ جن گھروں میں مصیبت زدہ لوگ ہیں ان کی مصیبتوں کو دور فرما. باراللہ ہم سب کے مرحومین کو عالم برزخ کی سختیوں سے نجات عطا فرما. باراللہ ہم سب کی موت کے موقع پر موت کے اس مرحلے کو آسان فرما. علی و آل علی کی ہم سب کو شفاعت نصیب فرما. قبر کی تاریکیوں میں اہل البیت کی مودت و محبت کو ہماری نجات کا ذریعہ قرار دے. پل صراط اور عالم برزخ اور آخرت کے تمام مرحلوں سے اطمینان اور ایمان کے ساتھ گزرنے کی توفیق عطا فرما. باراللہ ائمہ اہل البیت کے قلوب مبارک کو ہم سب سے راضی و خوشنود فرما. باراللہ جو لوگ دنیا کے جس بھی کونے میں اس وقت بیٹھے اس دعا کے ساتھ شریک ہیں اور دعا پڑھ رہے ہیں، ان سب کی وہ تمام حاجات جو ان کے دلوں میں ہیں قبول فرما. ان سب کی مشکلات کو دور فرما. ہم سب کو امام عصر کے سپاہیوں میں شمار فرما. رہبر عالم اسلام کی توفیقات خیر میں اضافہ فرما. ان کو طول عمر بابرکت عطا فرما. علماء اعلام، زعماء ملت سب کی حفاظت فرما. باراللہ مراجع اعظام، مجتہدین کرام سب کی حفاظت فرما. عراق کے اندر، ایران کے اندر، پاکستان کے اندر، دنیا کے جس جس کونے میں اس بیماری نے اپنی جڑیں رکھی ہوئی ہیں، خدایا اس بیماری سے ان تمام مؤمنین اور مسلمین کو نجات عطا فرما. اس بیماری کو، اس وبا کو ہم سب کے تنبہ اور بیداری کا ذریعہ قرار دے. خدایا ہم سب کے گناہوں کی مغفرت کر کے ہم سب کو پاک و پاکیزہ فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم برحمتک یا ارحم الراحمین. وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین. اللہ